نعره رساله، نعره تحقيق، نعره حيدري، نعره پير، عيد ميلاد النبي. سبحان الله. سڀني دوستن کي هن عيد ميلاد النبي صلي الله عليه وسلم جون عيد مبارڪون پيش ڪجن ٿيون. هينئر بلا تاخير دعوت خطاب حضرت علامه مولانا حافظ علي اڪبر قاسمي صاحب جن جي خدمت ۾ پيش ڪندس. جيئن ته درٻار اعليٰ لوڙهي شريف جي گادي نشين جا فرزند، پير طريقت، رهبر شريعت حضرت مولانا سائين علي شير عرف المعروف سائين شهزادو سائين جن به اسٽيج تي جلوه افروز آهن، سائين جن جي خدمت ۾ به. آئون عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جون کوڙ ساريون مبارڪون پيش رکان ٿو. ان ڳوٺ جي پاران به ۽ اوهان جماعت جي پاران به بلا تاخير دعوت خطاب حضرت علامه مولانا نائب بلبل سنڌ حضرت علي اڪبر قاسمي صاحب جن. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. وتقلبك في الساجدين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والذاكرين والمطمئنين والموقنين والحمد لله رب العالمين. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل علي سيدنا ومولانا محمد النبي الامي وعلي آله واصحابه وبارڪ وسلم. بنده پروردگارم امت احمد نبي. دوست دار چار يار متاب اولاد علي. مذهب حنفي دارم ملت حضرت خليل. خاڪ پائي غوث اعظم زير سايه هر ولي. حضرت ڀٽائي صاحب رحمة الله تعالٰي عليه جي ذات بابرڪات ارشاد ٿو فرمائي ته آنديون ڪونج قريب جون اڄ واڌايون واهه. من مرادون پنيون ٿيون سرهايون ساهه. آندا پرين الله سڏڙا منهنجا صاحب پيا. نهايت واجب الاحترام برادران اسلام مان پنهنجي طرف کان پنهنجي برادرم محترم عاشق رسول رازق ڏنو چنو صاحب ۽ انهي جي ٻچڙن ۽ تمام چنا برادري جي دوستن کي مديني واري سائين جي جشن عيد ميلاد النبي ملهائڻ تي. مبارڪباد پيش ٿو ڪريان. الله رب العالمين هر مسلمان جي دل ۾ جنهن مديني واري جو ڪلمو پڙهيو آ ۽ مديني واري سائينء جي صدقي ۾ قرآن جهڙيون سوکڙيون مليون ٿس ۽ مديني واري مير جي صدقي ڪعبة الله شريف جهڙا سجدن ڪرڻ جون جڳهون نصيب ٿيون ٿس ۽ مديني سرڪار جي صدقي ۾ الله رب العالمين جي هر نعمت انهيء مسلمان کي رب عطا ڪئي آ ته انهيء جي مٿان واجب آهي ته ربيع الاول شريف جو مهينو اچي ته محبوب جي خوشي ڪري ۽ سهڻي سردار جو ميلاد ملهائي. الله رب العالمين جي پياري حبيب عليه الصلوة والسلام جي لاء علامه يوسف نبهاني پنهنجي جواهر ۾ هڪڙو قول مبارڪ آندو آ، مسلمانن جي ٻڌڻ جي وٽان آهي. لکيو اٿائين ته اوجب علينا تعظيمه و توقيره و نصرته و محبته و الادب معه. لکيو اٿائين ته الله رب العالمين اسان مسلمانن جي مٿان نبي سائين جي تعظيم، توقير، تڪريم، مدد، نصرت، عشق ۽ محبت، ادب ۽ احترام واجب ڪيو آهي. اڄ هن سڄي دنيا ۾ سهڻي سردار جا جٿي ڪٿي ميلاد ذوق ۽ شوق سان ملهايا پيا وڃن ۽ الحمدلله الله رب العالمين پنهنجي محبوب سان ڪيل واعدا پاڙي رهيو آهي. قرآن مجيد جي هڪڙيء آيت ۾ الله تعاليٰ پنهنجي محبوب کي فرمايو آ ته وللآخرة خير لڪ من الاوليٰ اي منهنجا محبوب! توهان جي اچڻ واري هر گهڙي توهان جي پوئين گهڙيء کان وڌيڪ بهتر، افضل ۽ اعليٰ هوندي. اسان اڳ ڏٺوسي ته سهڻي سردار جا ميلاد سون جي تعداد ۾ ٿيندا ها، پر چند سالن کان گذرڻ کان بعد ۾ اڄ ڏٺوسي ته لکن جي تعداد ۾ ميلاد شريف ملهايا پيا وڃن. دشمنن وڏيون سازشون ڪيون ته انهن ميلادن کي بند ڪرايو وڃي، پوء انهيء کي ناجائز قرار به ڏنائون، حرام به چئي ويٺا. اهڙا لفظ چئي ويٺا جيڪي اسان عاشقن کي چوڻ گوارا نه ٿا لڳن، پر نقل ڪفر، ڪفر نه باشد. ايتري قدر بڪواس ڪيائون ته اهو ڀت کائڻ سوئر جو گوشت کائڻ اٿو. اهڙن ماڻهن جي مٿان لعنت هجي جيڪي پاڻ کي مسلمان سڏائي ڪري ۽ پنهنجي نبي تي ايترو حملو پيا ڪن ۽ اٽيڪ پيا ڪن. ته اهو سنئون سڌو جهيڙو هنن الله سان ڳنڍيو آهي، ڇو ته هو الله جو محبوب آهي. ان ميلاد شريف جي ملهائڻ جون رحمتون ۽ برڪتون تمام گهڻيون آهن. پهرين نمبر تي ته نبي جو ميلاد ملهائڻ اها الله جي سنت اهي. ٻئي نمبر تي اهو نبي جو ميلاد ملهائڻ خود رسول الله جي سنت اهي. ٽئين نمبر تي نبي پاڪ جو ميلاد ملهائڻ اها اصحابن جي سنت اهي. چوٿين نمبر تي سهڻي محبوب جو ميلاد ملهائڻ. آنک والا تيري جوڀن ڪا تماشا ديکي، باقي ديد اي ڪور ڪو ڪيا آئي نظر ڪيا ديکي. ڀٽائي صاحب هڪڙا ٻه شعر چيا آهن، دل ٿي چوي ته مان اهي توهان کي ٻڌايان. هڪڙي شعر ۾ لطيف سرڪار فرمايو ته الله کر جيئن مندي جن جي من ۾. پاڻ دشمن کي پٽيندا آهيون پر ڀٽائي سائين دعا پيو ڪريس. اهي جي مري ويا پوء ڇا ٿيو؟ نه الله سائين انهن کي وڏي حياتي ڏي. سائين تون سبب انهيء ۾ ڪهڙو ٿو ڄاڻائين؟ چئي ته اهو ٿو ڄاڻايان ته اسان ۽ پرينء جون ڀل اميدان پسن. الله کر جيئن مندي جن جي من ۾، اسان ۽ پرينء جون ڀل اميدان پسن. هي ميلاد ڪيون ته اکين سان ڏسن. اسان ۽ پرينء جون ڀل اميدان پسن. تنهان پوء مرن شل سڙي انهيء سور ۾. وري هاڻي پٽين ٿو ته کر مرين شال. هنيا هچارا، ڪيئي ڳليون بند پرينء جون، چوڌاري چارا، اڙي مئا مهڪارا، شل سڙي انهيء سور ۾. توهان عاشق رسول جي دعويٰ ڪئي آ توهان کي دليل ڏيڻو پوندو ۽ توهان کي محبوب جي ڳالهين تي توهان کي خوش ٿيڻ جو پهريون دليل اهو اٿو جي ٻوٿ سجائيندؤ ته پوء عاشقن کي شڪ پوندو. محبوب جي ڳالهين تي توهان خوش ٿيو. زماني جو ڪو مزاجي محبوب هجئي، انهي جون ڳالهيون تنهنجي آڏو ڪنداسين ته گلاب جي گل وانگر مکڙي ٿي ٽڙي پوندين. پر هي جنهن جي تعريف ڪئي ٿي وڃي، اهو الله جو به محبوب آ ۽ سڀني عاشقن جو به محبوب آ. خدا جو قسم کڻي ٿو توهان کي ٻڌايان، جهڙي مهل پنهنجي نور مون پيدا ڪيائينسين، آڏو ويهاريائينسين ته اڳ ۾ عاشق ئي پاڻ الله ٿيس. پنهنجي محبوب کي ڏسي ۽ فرمايائين ته انت. عشقي و انا عشقک، تون منهنجو عشق آن، مان تنهنجو عشق آهيان. ۽ سچ ڪري پڇو ته هي اڻ ڏٺو سودو عاشقن جو آ. اسان الله نه ڏٺو، رسول نه ڏٺو، قرآن کي ڏٺوسين. اسان کي قرآن جيڪو نبيء جو شان ٻڌايو، اسان اهو ٿا بيان ڪيون. اهل سنت جماعت جو عقيدو قرآن ۽ حديث مطابق آهي. پر اهو ڏينهن پري ناهي جڏهن قيامت جو الله تعاليٰ سج اڀاريندو، نفسا نفسيء جو عالم هوندو ته نبي سڳورا اسان جي حضور وٽ ايندا. آدم عليه السلام کان وٺي عيسيٰ عليه السلام تائين. سائين اسان سڀ نبي تنهنجي دروازي تي آيا آهيون. ڪيئن آيا آهيو؟ چيائين ته بس الله رب العالمين سان ڪنهن کي ڳالهائڻ جي طاقت ناهي. ۽ اهڙو پاڻ حديث ۾ فرمايو به اٿن ته وانا خطيبهم اذا انصتوا ۽ مان خطيب هوندس قيامت جي ڏهاڙي جڏهن سڀ خاموش هوندا. ته هاڻي اسان توهان وٽ انهيء جي ڪري آيا آهيون ته الله سائينء کي تون چئو ته ماڻهو پگهر ۾ ٻڏي مري ويا. ڪي گوڏن تائين پگهر ۾، ڪي چيلهه تائين پگهر ۾، ڪي پنهنجي پگهر ۾ غوطا پيا کائيندا. ماڻهو مرن ٿا، زمين ٽرامو بڻي بيٺي آ، سج مٿئون نيزي پاند آ. رڳو رب کي اهو عرض ڪر ته هاڻي جلال کي ڇڏي. ۽ قاعدي جي قيامت جي حساب ڪتاب جي ڪارروائي رڳو شروع ته ڪرائي. الله نبي سائين ڏانهن فرمان پيا ته بيشڪ مان الله سان ڳالهائڻ وارو آهيان. مان انهن جو خطيب هوندس جڏهن اهي سڀ خاموش هوندا. ڪنهن ۾ همت، جرئت، طاقت نه هوندي ته قهاريء رب سان ڪو ڳالهائي. پوء پاڻ رب العالمين کي عرض ڪندا. سائين مهرباني ڪيو هاڻي ماڻهو وڌيڪ تڪليف سهي نه ٿا سگهن جلال کي جمال ۾ آڻيو رحمت ۾ تبديل ڪيو ۽ حساب ڪتاب جي لاء ڪارروائي شروع ته ڪرايو ته الله تعالي فرمائيندو ته زماني ۾ ته جلسن جي ڪارروائي قرآن جي تلاوت سان ڪرائي ويندي هئي پر اڄ مان رب العالمين قيامت جي ڪارروائي قرآن جي تلاوت سان نه ڪرائيندس يا محمد جي نالي سان ڪارروائي شروع ٿيندي. ته الله رب العالمين سڏ ڪندو پنهنجي محبوب کي يا محمد صلي الله عليه وسلم. هاڻي هڪڙي ڳالهه اها آهي ته جڏهن الله تعاليٰ سڏ فرمائيندو ته ساري حشر جي ميدان ۾ جيڪي محمد جي نالي وارا هوندا سڀ اچي گڏ ٿيندا الله سائين جي حضور ۾ ته رب العالمين فرمائيندو. اري مان سڏ پنهنجي يار کي ڪيو آهي ايترا ماڻهو ڇو آيا آهن؟ ته جبريل عليه السلام عرض ڪندو ته مالڪ هنن سڀني جو نالو آ محمد. نالا رکندا آهن نه پوء توهان اسان ته سڏيندا آهيو محمد. پر اسان جي مرشدن ڪريمن اسان کي اهو سبق ۾ پڙهايو ته جنهن جي مٿو محمد مٺي جو نالو اچي انهي کي نالي مٺو ڪري سڏڻو آ. ڇو ته محبوب جو اسم واقعي مٺو آ، مٺو به ماکيء کان زياده. سلطان محمود غزنويء جو وزير اياز ٻڌو آ؟ پوء انهيء اياز جي پٽ جو نالو هو محمد. پوء لقبن القابن سان سڏ ڪندو هوس. سلطان محمود غزنوي پوء هڪڙي ڏهاڙي. ڪو سلطان محمود جو ڪم پئجي ويس، سڏ ڪيائينس، ڏي اياز جا پٽ، هيڏي آ. آيو، ڪم ٿيو. اياز کي خبر پئجي وئي. اچي سلطان کي عرض ڪيائين، اڄ ڪا غلطي ٿي آ، جو اڄ ڪاوڙ مون سڏ ڪيو. نالي مٺي کي لقبن القابن سان سڏڻ وارا، اڄ اياز جو پٽ ڪري سڏ ڪيو. ڪا غلطي ٿي وئي آ ته معافي وٺجي. سلطان محمود اياز کي فرمايو ته غلطي ڪا به ڪانهي پر مان کي وضو ڪو نه هو. سبحان الله سبحان الله. اڄ تائين مان بغير وضو جي محمد جو نالو نه ورتو آ. اهي به ته بادشاهه ها نه. سبحان الله. ۽ اسان جي مشورن واري سردار سڄيء زندگيء مبارڪه ۾ نبي سائينء جو ذاتي اسم محمد نه ورتو. سبحان الله سبحان الله سبحان الله. ڪو به ثابت ڪري وڏو ڏنڊ ڏيندومانس. اهو هيو ادب، احترام. حضور صلي الله عليه وسلم ڪري فرمائيندا ها. حضرت حبيب ڪريم صلي. حضرت حبيب ڪريم صلي الله عليه وسلم ڪري چوندا ها. ذاتي نالو نبي سائين جو ڪڏهن اسان جي سردار نه ورتو. سبحان الله سبحان الله. اهي بزرگن جا پنهنجا پنهنجا مٺاڻ آهن. سبحان الله. ۽ رسول الله صلي الله عليه وسلم جي امت جي لاء سبق آهن اهي سبق. بيشڪ سبحان الله. سائين ٿا فرمائن ته جهڙي مهل مون کي سڏ ڪندو منهنجو مهربان ڪريم رب. ته مان جي حضور ۾ حاضر ٿيندس ته الله تعاليٰ اڳ ۾ ئي حڪم فرمائي ڇڏيندو ته منهنجي عدالت جي ڪرسي پئي آ، هاڻي منهنجي حبيب جي شفاعت جي ڪرسي اچي منهنجي ڪرسيء سان گڏ رکو. سبحان الله سبحان الله. ڪرسي پئي آ، نبي سائين ٿا فرمائن پيا ته مان جيڏي مهل. محبوب رب جي دربار ۾ حاضر ٿيندس ته فيستقبلني الجبار تعالي الله سائين مان محمد عربيء جو استقبال ڪندو. سبحان الله سبحان الله سبحان الله. پوء منهنجو رب مان کي فرمائيندو ته اچو، هي شفاعت جي ڪرسي آ، ويهو. ليس احد من الخلائق ان يقوم ذلک المقام نبي سائين فرمايو ته اها اها جڳهه هوندي جتي مان کان سوا ٻئي کي بيهڻ جي اجازت به نه هوندي. ته نبي سائين فرمائن ٿا ته مان پنهنجي رب کي عرض ڪندس، سائين مان ڪرسيء تي نه ويهندس. سبحان الله سبحان الله. مان ڪرسيء تي نه ويهندس. نه ويهندس. دل تي هٿ رکي ڏس مسلمان پنهنجي نبيء جو شان مان ۽ مرتبو جن کي الله سائين اندر واريون اکيون ڏنيون هن انهن کي ته اسان جو واعظ ٻڌائڻ جي ڪا ضرورت ناهي. باقي انهن کي ٺڪ ٺوڪ ڪنداسين جيڪي ايندا آهن ته ڏسون ته مولوي ڇا ٿو چوي. محبوبه چيو ڪرسيء تي ويهو. چيس مان ڪرسيء تي نه ويهندس. ڇو؟ سبب ڏي. سڀ نبي ڪرسين تي هوندا پر سامهون هيڏانهن رب جي عدالت جي ڪرسي ۽ محبوب جي شفاعت جي ڪرسي ٻئي گڏ هونديون. سبب ڏيو. چيائين ته سبب اهو آ ته مخافة ان يبعث بي الي الجنة ويبقي امتي من بعدي. حق سبحان الله. جيڪڏهن مان انهيء ڪرسيء تي منبر تي ويٺس. ته مون کي جنت ڏي موڪليو ويندو. جي مان کي اها ڪرسي جنت ڏي کڻي وئي ته پوء مون کان بعد ۾ منهنجي امت بي يارو مددگار رهجي ويندي، تنهنجي ڪري مان ڪرسيء تي نه ويهندس. سبحان الله واه واه قربدار مصطفي سبحان الله. ته الله رب العالمين فرمائيندس اچو توهان ڪرسيء تي ويهو. جيئن تون چوندين تيئن ٿيندو. اها سبحان الله ڪرڻ جهڙي ڳالهه هئي يا نه؟ پوء چيو ڇو؟ هجي مسجد ۾ جي ته کڻي اچانو قرآن. سبحان الله. توهان ويهو اچي ڪرسيء تي. توهان کي جيئن چوندؤ تيئن ڪنداسين. ايڏو الله جو پيار اٿس، تنهنجو ڪيترو آ رسول سان پيار؟ حالانڪ نبي سائين فرمايو ته جنهن منهنجي هڪڙيء سنت کي جياريو، سڀ شهيد جو ثواب ملندس. سبحان الله. فرض واجب ته رهيا پوئتي سنت به هڪڙي پوري نه ٿو ڪري سگهين. تنهنجو ايڏو محبوب سان پيار آ. الله. سائين ڏانهن فرمائن پيا ته جيڏي مهل مون کي الله رب العالمين ائين فرمائيندو ته مان ڪرسيء تي اچي ويهندس. سبحان الله. اهو حشر جي ميدان ۾ الله تعاليٰ پنهنجي محبوب جو شان ڏيکاريندو پنهنجن کي، پراون کي، سڄڻن کي، دشمنن کي، مؤمنن کي، ڪافرن کي. هائو هائو سبحان الله. مديني جا سائيندا فرمائن پيا ته جيڏي مهل مان ڪرسيء تي ويهندس، سڄو حشر جو ميدان الله جي ديدار ۾ ۽ مان محبوب جي ديدار ۾. هي جيڪي هتي ٽين ٽين ٽر ٽر ڪندا ٿا وتن، تي حشر جي ميدان ۾ جيڪڏهن ڪو اتي هٿ اچي وڃيو ته ڪياڙيء کان وٺي ڪري اوڏي منهن ڪرائجوس، هوڏي ڏس جنهن کي پاڻ جهڙو چوندين اهو اهو جوان ويٺو ٿي. نعري رسالت نعري رسالت سبحان الله. پر جيڪي عاشق ها انهن هت به چيو اتي به چوندا. ته 1,24,000 the وچ محبوب ميڏا جڏ آ کڙسي، سر تي تاج شفاعت دا ياسين دا سهرا پا کڙسي. اوه ويلي ڏيکي شان ميڏي ماهي دا، جتان شمس قمر شرما کڙسي، خود الله سائين صلواتان پڙهسي، جڏان مک تون. گهنڊ لها کڙسي. آدم تون لا عيسيٰ تائين سڀ انبياء سيس نوا کڙسي. ما زاغ البصر دا ڪجلا پاڪي ساري دنيا دا حسن مٽا کڙسي. آدم. بدڪار امت the خاطر بختا رحمت دا مينهن برسا کڙسي. سبحان الله سبحان الله بيشڪ. هلو سائين دا فرمان پيا ته جيڏي مهل مان ڪرسيء تي ويهندس ته منهنجو مهربان ڪريم رب پنهنجي قدرت واري منهن مبارڪ سان مان ڏي هيئن ڏسندو. ها ها عجيب نظارو هوندو سائين سبحان الله. محبوب جو اٿس ته پوء ڇو نه ڏسندس. سبحان الله. محبوب ٿو فرمائي ته منهنجي منهن مبارڪ ڏي منهنجو رب ڏسي ۽ فرمائيندو ته ما تريد ان اصنع بامتک محبوب هاڻي تون پنهنجي زبان مبارڪ سان چئو ته مان تنهنجي امت سان ڪهڙو سلوڪ ڪيان. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله واه. سبحان الله. ڪهڙي ضرورت پئي ٿس؟ پر پنهنجي محبوب جو دنيا وارن کي حشر وارن کي شان ٿو ڏيکاري. بيشڪ. الحمد لله والمنه اهو ڏينهن پري ڪونهي و ڀلي سو سال قبرن ۾ رهو پر جهڙي مهل ملائڪ اٿاريندم اسرافيل صور ڦوڪيندو ته اکيون مهٽيندا مهٽيندا قبرن کان نڪرنداسين ته 500 سال قبر ۾ پيو هئين پر اهي لفظ چوندين ته يار ڪچيء ننڊ مون اچي ڇو اٿاريو. الله واه سائين واه سبحان الله سبحان الله. هي قيامت ۾ قيامت هوندي ڪافرن جي لاء، حشر ۾ حشر هوندو منافقن جي لاء، مؤمنن جي لاء نبي سائينء فرمايو ته اهو 50,000 سال جو ڏينهن منهنجي مؤمن امتن جي لاء ائين گذري ويندو ڄڻ مسجد مان فرض نماز پڙهي ٻاهر نڪري آيو. سبحان الله هٿ مٿي کڻي چئو سبحان الله. نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري، نعري پير سرڪار جي آمد. سبحان الله. واه واه حضرت ابراهيم آ نه. شاباس. سبحان الله. خوش ٿيندؤ ههڙن جوانن جا ميلاد نه ملهائبا تڏهن ملن جا ميلاد ملهائبا ڇا؟ سبحان الله سبحان الله. محبوب تون پنهنجي زبان سان چئو نه. ته مان تنهنجي امت سان ڪهڙو سلوڪ ڪيان؟ ته محبوب ادا فرمائن پيا ته مون سان واعدا ڪيا هئي قرآن ۾ ته ولسوف يعطيک ربک فترضيٰ قريب آهي جو اي محبوب مان توهان کي ايترو عطا ڪندس جو توهان راضي ٿيندؤ. سبحان الله. هاڻي اهو مون سان واعدو ڪيو هئي اڄ اهو مون سان واعدو پاڙ. سبحان الله. سبحان الله. ۽ خدا جي ذات جو قسم آهي جڏهن اها قرآن مجيد جي آيت مبارڪ نازل ٿي هئي نه ته الله رب العالمين فرمايو آهي ته اي محبوب تنهنجو رب توکي ايترو عطا ڪندو جو تون راضي ٿيندين ته انهيء وقت ۾ اصحابن جي جهرمٽ ۾ نبي سائين فرمايو ته اصحابو مبارڪ هجيو. منهنجي مهربان ڪريم رب هيء آيت نازل ڪئي آ ته اي محبوب! تنهنجو رب توکي ايترو عطا ڪندو جو تون راضي ٿيندين. هاڻي اذن والله لا ارضيٰ وواحد من امتي في النار مون کي قسم آ انهيء جي ذات جو ته مان تيستائين راضي نه ٿيندو مانس جيستائين هڪ به امتي منهنجو دوزخ ۾ هوندو. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. هتي ڀٽائيء هڪڙو شعر چيو آهي. چوي ٿو ته ثمر جنين ساڻ. واه واه. ٿي هوت حمايت تن جو، ڪري ڇيڄ ڇپر ۾، پنهون ايندو پاڻ، ٿيندي روح رهاڻ، لحظي منجهه لطيف چئي. جي لطيف جي لطيف سبحان الله. وري ٻيو شعر ڀٽائيء جو پڙهان ٿو. سبحان الله. رازق ڏني سائينء جي صدقي ۾. سبحان الله. ڀٽائي ٿو فرمائي پيو ته ٻاروچا ٻيا به گهڻا معنيٰ نبي ٻيا به گهڻا. حق هاء هاء سبحان الله. ٻاروچا ٻيا به گهڻا. پر منهنجو پنهل سر سڀن چانگي تي چڙهي ڪري ڪندو ور ولين مٿي معذورين شل هوت ڌري دم. الله. جو نبيء جي ميلاد ۾ آهي. ۽ انشاء الله تبارڪ و تعاليٰ ته اڳتي توهان کي فقير ٻڌائيندو ته ٻاهر توهان هاري آهيو، ڪمند جي لڻڻ وارا آهيو، ووڻن جي چونڊي ڪرڻ وارا آهيو، دڪان تي ڪم ڪرڻ وارا آهيو، گڏهه گاڏي جهنگجيء جي هلائڻ وارا آهيو، پر جي اڄ نبيء جي ميلاد ۾ آهيو ته هن وقت توهان. حق سبحان الله سبحان الله. بس هاڻي مان سان اهي واعدا پاڙ. ته الله رب العالمين فرمائيندس، وعدا پاڙيا ٿو، هي حشر جو ميدان آ، هاڻي جيئن تون پنهنجي زبان سان چئو تيئن مان رب ڪيان. سبحان الله. توهان هٿ مٿي کڻي ڪري سبحان الله چئو ته پوء ٻڌايانو. سبحان الله سبحان الله. ته محبوب ٿا فرمائن ته مان پنهنجي رب کي عرض ڪندس ته جيڪڏهن مون کي اڄ راضي ڪرڻو اٿئي ته پوء الصالحون لله والطالحون لي، نيڪ ٻانها تون کڻ گنهگار سڀ مان محمد کي ڏي. سبحان الله نعري تڪبير نعري رسالت سبحان الله. جهنبي پوي ها. سبحان الله. ڇا مان غلط ٿو تقرير ڪيان تنهن جي ڪري توهان وات نٿا ڳوليو سبحان الله تي. شاباس اها زبان توکي ڏني خدا سبحان الله جي ڪرڻ جي لاء. سبحان الله. سبحان الله هن وقت زبان سان چوڻ تمام آسان آ هلڪڙو آ سبحان الله سبحان الله وبحمده سبحان الله العظيم اهي بخاري شريف جا پڇاڙيء وارا لفظ آهن. پوء اهو سبحان الله جڏهن قيامت جي ڏهاڙي عمل ميزان تي ترندا، گناهه گهڻا ٿي ويا، نيڪين جو بڙ هلڪو ٿي پيو، هتان ڳالهايو. سبحان الله. گناهه گهڻا ٿي ويا. نيڪيون ٿوريون ٿي پيون، پر جي سبحان الله جا لفظ چيل هوندس ته اهي ترازيء جي پڙ ۾ پوندا ته گناهه ترو وڃي وٺندا ۽ موٽندا. سبحان الله سبحان الله. هاڻي اهو نيڪين وارو پڙ ترو ٿي پوندو. نبيء جو امتي جنت جي ٽڪيٽ وٺي کڏندو ڪرندو هليو ويندو جنت. سبحان الله. مهرباني ٿئي اها ته الله انهن لفظن کي رد نه ڪندس. او گنهگار! کڻ پنهنجا، پر انهيء ۾ هڪڙو شرط اٿم، ايمان بچائي آيو هجي. هي اکر انهيء جي لاء ڪارائتا ٿيندا. باقي جيڪو بيمان ٿي مري ويو، ايمان تي خاتمو نه ٿيس، اهو انهيء ڳالهه کان خارج هوندو. باقي ايمان تي قائم رهيو ۽ ايمان تي وفات ڪري آيو، قبر ۾ پيو، هاڻي حشر جي ميدان ۾ هوندو ته انهيء ٽولي ۾ هوندو. سبحان الله سبحان الله. ۽ ايمان گناهن جي ڪرڻ سان نه ويندو آ، بي ادبي جي ڪرڻ سان ايمان موڪلائي ويندو باس. جي سائين. تنهنجا گناهه زمين آسمان جيڏا هجن، چوڏهن ئي طبق ڀريل هجن، پر جي ايمان بچائي آيو آ. گناهن سان محمد پڄي پوي. سبحان الله سبحان الله سبحان الله. عاشق هڪڙي چيو ته تسان ڪچهري حق the ٻيٺي هو، اتھان جھوٺ نه ڪوئي دليل هوي، اتھان ڪم نهين ڪو سفارشان دا، ڀانوين موسيٰ ڀانوين خليل هوي، جنهن دا فيصلا عرشان تي هو چاوي، اوهدي موڙ نه ڪوئي اپيل هوي، پر رفيق مقدما وو ڪيون هاري، جنهن the پاسي محمد وڪيل هوي. ها وڪيل هوي سبحان الله سبحان الله. ۽ پاڻ فرمايو اٿن حديث ۾ ته وانا شفيعهم اذا احبسوا ۽ مان انهن جي لاء شفيع هوندس جڏهن اهي قيدي هوندا. انهن جي شفاعت ڪرڻ وارو مان هوندس جڏهن اهي قيدي هوندا، نا اميد هوندا ته انهن جي اميد مان محمد عربي ٿيندس. وانا مبشرهم اذا يئسوا ۽ مان انهن کي خوشخبري ڏيڻ وارو هوندس جڏهن اهي نااميد هوندا. ايمان بچائي رڳو اچي. هاڻي اهو ٻڌي ڇڏيو ته ايمان گناهن جي ڪرڻ جي ڪري نه ويندو، ايمان باقي رهندس. جي ايمان ختم ٿي ويو، موڪلائي ويو ۽ هي ايمان کان خارج ٿي ويو ته اهي هن بي ادبيء سان ايمان کان خارج ٿي ويندو، جنهن الله جي ذات جي بي ادبي ڪئي. نه ٿا ڳالهايو. سبحان الله نعره رسالت. ڪنهن جي بي ادبي ڪئي؟ الله جي ذات جي. جي الله سان ٻئي ڪنهن کي شريڪ ڪيائين، هاڻي اهو ايمان هن کان موڪلائي ويو. جنهن علي کي الله چيو، اهو اسلام کان ايمان کان خارج ٿي ويو. جنهن اهو زبان سان چيو ته معراج واريء رات جيڪو هٿ ظاهر ٿيو هو، وينڊو، هٿ، عليء جو هو، انهيء جي آواز ۾ گفتگو ٿيو هو، اهو هاڻي ڪافر ٿي ويو. سبحان الله. ۽ وري وڏي ڳالهه اها آهي ته لکيل به انهن ڪتابن ۾ پاڻ لکيو اٿن. هنن جا جيڪي وڏا وڏا اڪابر آهن. صحيح. الله جي ذات کي وحده لا شريڪ ڪري مڃڻو اٿس. هڪ آ. عبادت جي لائق اهو آ. طواف ڪعبي جو ڪرڻو اٿس. ڪعبو نبيء جي صدقي ۾ مليو، پر نبي سائين پاڻ جهلي ويو ته منهنجي قبر جو به طواف نه ڪجو. طواف بيت الله جو آ، ڪعبة الله جو آ. جڏهن رسول الله صلي الله عليه وسلم جهڙيء هستيء جنهن جي صدقي ۾ ڪعبو مليو، اهو پنهنجي قبر جي لاء به جهلي ويو ته منهنجي قبر جو طواف نه ڪجو. اڄ اسٽيل جو علم هڻي. ڪاٺيء جو علم هڻي انهيء کي طواف ڪيو ٿو وڃي ۽ انهيء جي آڏو ٻانهون ٻڌي ڳچيء ۾ ڳارا بيٺا آهن. اهو شريعت جي خلاف ڪم آ. هيء ڪاٺي آ، هو اسٽيل آ. انهيء کي غازي ناهي چوڻو، انهيء کي صرف جهنڊو چوڻو آ. بس. بيشڪ سچ آ حق آ سبحان الله. ڇو ته اسان وٽ به جهنڊا آهن. هائو هائو. سنين جو جهنڊو آ. ها. پر انهيء جهنڊي کي محمد نه چئبو. وهابين وٽ به جهنڊو آ، پر انهيء جهنڊي کي ڪو ٻئي سان نسبت نه ڏبي. صرف جهنڊو پي پي جو جهنڊو آ، مسلم ليگ جو جهنڊو آ، جيئي سنڌ وارن جو جهنڊو آ، عوامي نيشنل پارٽيء جو جهنڊو آ. سڃاڻپ اهي. سياسي جهنڊو هجي، ديني جهنڊو هجي، پٽا پٽي، اڇو، ڪارو، پري کان ڏسبو ادا هي وهابين جو جهنڊو آ، ڇو ته هنن پنهنجو نشان پاڻ ڏنو آ، ڪارو ۽ اڇو، ته اسان ٻاهر جا اڇا آهيون اندر جا ڪارا آهيون. ڪارا آهيون. حق سبحان الله. واه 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 سبحان الله. بس الحمدلله جهنڊو ته اسان سنت جماعت جو آ. بسم الله. سائي رنگ جو. بسم الله. انهيء جي مٿان نبيء جو روضو ڇاپيل آ. بسم الله بسم الله. يا نالائن مبارڪ ڇاپيل آ. بسم الله. سر سبز شاداب آ. بسم الله بسم الله بسم الله. توهان سڀني سياسي پارٽين جا جهنڊا آڻيو، مذهبي ماڻهن جا جهنڊا آڻيو، سڀني کي جيڪڏهن سنت جماعت وارو سبز رنگ وارو جهنڊو ماري نه وڃي ته اسان باعث نه. الله نعري رسالت نعري رسالت سرڪار جي آمد جشن عيد ميلاد النبي چئو زنده باد. بس صرف انهيء کي جهنڊو چئي سگهجي ٿو. جي غازيء جو عشق اٿو ته وڃو ڪربلا پري ڪانهي. بي ادبي ڪيائين، هاڻي ايمان وارو ناهي اهو. بس. ۽ انهيء کان بعد ۾ ٻڌندؤ الائي نه ٻڌندؤ، محبت رسول اهو ايمان آ. محبت اصحاب سڳورا اهو ايمان آ. محبت اهل بيت اهو ايمان آ. محبت ازواج مطهرات يعني نبيء جون گهر واريون اهو ايمان آ. محبت اولياء الله اهو ايمان آ. انهن ڳالهين کي جيڪڏهن بچائي هليو هاڻي انهيء ٽولي ۾ هوندو جنهن جي سفارش مديني وارو. سبحان الله سبحان الله. کولي کولي ٻڌايو ٿمانو جنهن جي ڪوڏي ڦري ته ڀلي ميدان ڪري ته دستگير جا مريد ڏس ته ڪيئن ٿا دس ڏس. سبحان الله سبحان الله. جيڏي مهل الله سائين فرمائيندس تو جيڪو فيصلو ڪيو مون کي قبول آ، نيڪ معنيٰ مان ٿو کڻان، گنهگار تون کڻ. جيڏي مهل اهو فيصلو هتي دنيا جي تختي تي ئي ظاهر ظهور هيو، اسان پڙهيوسين تڏهن توهان کي ٻڌايوسين ته حشر جي ميدان ۾ هيئن معاملو ٿيندو ته انهن اکرن جو شعر چيو اعليٰ حضرت احمد رضا بريلويء. بسم الله سبحان الله سبحان الله. چوي ٿو ته خدا ئي ان ڪو ليتا هي جنهين اعمال ٿي اڇي پر برون ڪو آپ ليتي هين يه عادت هي محمد ڪي. سبحان الله سبحان الله. سبحان الله يه عادت هي محمد ڪي. خدا ئي ان ڪو ليتا هي جنهين اعمال ٿي اڇي پر برون ڪو آپ ليتي هين يه عادت هي محمد ڪي. صلي الله. شاباس وري ٻيو به شعر ٻڌوس. سبحان الله سبحان الله. سبحان الله سبحان الله. قيامت جس کو کهتي هي وو عيد هي اهل سنت ڪي. سبحان الله. قيامت جس کو کهتي هي. وو عيد هي اهل سنت ڪي جو ادهر ديدار رب هوگا ادهر صورت محمد ڪي. سبحان الله سبحان. اڳڙو مان هيء توهان کي تقرير. ۾ لفظ ٻڌائي ويو آهيان. هي عاشقن انهيء جو ترجمو ڪيو آ ته قيامت ۾ قيامت هوندي ڪافرن جي لاء، حشر ۾ حشر هوندو منافقن جي لاء، هنن عاشقن جي لاء ائين 50,000 سال جو ڏينهن گذري ويو جيئن مسجد مان فرض نماز جو پڙهي ٻاهر نڪري وڃي. سبحان الله. پوء ٽئين شعر ۾ اعليٰ حضرت ٿو چوي ته ميري اعمال تو مجھ ڪو چلي ٿي ليک دوزخ ڪو پر ڀلي ٿي راستي ۾ مل گئي رحمت محمد ڪي. نيڪ ٻانها تون کڻ گنهگار سڀ مان کي ڏي. محبوب رب وامتازوا اليوم ايها المجرمون چئي ڪري نيڪن جي صفن مان تو ڪڍي ڇڏين. پيء ڏي ويا ته پٽ نه ڪيائين، ماء ڏي ويا ته ڪونه سڃاتائين. زال نه سڃاتو، ڀائر ڀڄي ويا، دوست بيگانا ٿي ويا. تون ئي مون کي ٻڌاء ته جيڪڏهن مان هنن کي ڇڏيندم ته اهي ڪهڙي دروازي تي ويندا؟ ته مون کي قسم آهي تنهنجي عزت ۽ جلال جو ته سڄو جڳ ڇڏي ويندن مان محمد نه ڇڏيندوسان. سبحان الله سبحان الله. اتي ڀٽائيء ڪلام کنيو. چوي ٿو ته تڪيا سڀ تڪيا ۾. پر توريء تڪيو ناهي ٻيو، هيڏي هوڏي هٿڙا مان ناحق پئي هنيام، پر جڏهن ڍول ڍڪيام ته آغا اگهڙي نه رهي. سبحان الله سبحان الله. محبوب کي راضي ڪندو، جيئن چوندس عرض ڪندس تيئن قبول آ. ٻيء حديث ۾ آهي ته نبي سائينء جو سر سجدي ۾ هوندو ته رب فرمائيندس ته ارفع رأسک سل تعط واشفع تشفع، تون سر سجدي کان مٿي کڻ، تون گهر، مان ڏيان، شفاعت ڪر، شفاعت تنهنجي قبول. سبحان الله. پوء جيڏي مهل پاڻ سر مبارڪ سجدي کان مٿي کڻندا ته انهن لفظن جو ترجمو هڪڙي عاشق ڪيو آ. چوي ٿو ته سر عرش سجدي ۾ سر ڪو جهڪايا. بکر ڪر ڪي زلفون ني يي رنگ لايا خدا ني نبي ڪو يي ڪهه ڪر اٺايا ڪي پياري تيري ڪي سو ڪيا مانگتي هين ته محمد ني يي رو ڪر ڪها يا الٰهي مانگتي هي ميري گيسو منهن ڪي سياهي ته گنهگار امت ڪي ڪر the رهائي خدايا ميري گيسو يي مانگتي هي. سبحان الله سبحان الله. جيڏي مهل جو ائين رب کي عرض ڪندو. ته خدا ني ڪها نه گهبراوو محمد ميري سامني عرش ڪي يا محمد هاڻي جسي چاهي تون بخش والي محمد ڪي تيري رضا پياري هم مانگتي هين. سبحان الله سبحان الله. سبحان الله. خدا هوشيار ٿي خدا جو تون پيو چوين ته ڪچي جا ماڻهو آهن ٻهراڙيء جا ماڻهو آهن ۽ هيئن ڪجانء هيئن ڪجانء. سبحان الله. هي توکان وڌيڪ ٿا سمجهن. سبحان الله سبحان الله سپور جن سائين سبحان الله ها ها سبحان الله. واه واه. واه واه. هاڻي مان توهان سان واعدو ڪيو هو ته هن وقت توهان هتي ڪير آهيو؟ سبحان الله. انهيء جي لاء ٻه ٽي بزرگن جا قول ٻڌو. اڳ ۾ ته قول ٻڌو جنيد بغداديء جو. هاڻي جن عاشقن جو ٻڌل هو انهن سبحان الله ڪئي. تنهنجا آهن سڀ وڏيرا ڏٺل. هنن فقيرن جا آهن خدا جا ولي ڪامل ڏٺل. اهو خواجه جنيد بغدادي رحمة الله عليه محبوب سبحانيء کان به سئو سال اڳ جو آ. ايتري قدر جو محبوب سبحانيء انهيء جي لاء چيو ته جي منهنجي دور ۾ هجي ها ته مان مريد ٿيانس ها. سبحان الله. سبحان الله. انهيء نبيء جي ميلاد ۾ لکيو ته من حضر مولد النبي صلي الله عليه وسلم وعظم قدره فقد فاز بالايمان جيڪو نبيء سائينء جي ميلاد ۾ اچي شامل ٿيو ۽ وري انهيء جي تعظيم ڪيائين. جنيد بغدادي ٿو چوي ته اهو شخص ايمان ۾ ڪامياب ٿي ويو. هاڻي توهان ايمان ۾ ڪامياب آهيو. جيڪو محبوب جي ميلاد ۾ آيو، انهيء جي عزت ڪئي، تعظيم ڪئي ۽ ميلاد جي. ته خواجه جنيد بغدادي رحمة الله عليه ٿو فرمائي پيو ته اهو ايمان ۾ ڪامياب ٿي ويو. سري ستي قدس الله سره وڏو خدا جو ولي ڪامل ٿي گذريو آ. اهو ٿو چوي ته من قصد موضعا يقرأ فيه مولد النبي صلي الله عليه وسلم. فقد قصد روضة من رياض الجنة لأنه ما قصد ذلك الموضع الا لمحبة النبي صلي الله عليه وسلم. جنهن شخص اهو ارادو ڪيو ته مان فلاڻيء جڳهه تي ٿو وڃان. ابا ڇو ٿو وڃين؟ چيائين ته اتي اڄ نبيء جو ميلاد پڙهايو ويندو. بسم الله بسم الله سبحان الله سبحان الله محبوب جو ميلاد پڙهايو. اهڙيء جڳهه جو ارادو ڪري نڪتو. سبحان الله. ته مان فلاڻيء جڳهه تي ٿو وڃان، چنن جي ڳوٺ ۾، جتي محبوب جو ميلاد پڙهايو ويندو ته علامه سري سقطي رحمة الله عليه ٿو فرمائي ته من قصد روضة من رياض الجنت ته انهيء شخص ڄڻ جنت جي باغن مان هڪڙي باغ ۾ وڃڻ جو ارادو ڪيو. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. يعني انهيء جنت جي باغن مان هڪڙي باغ ۾ وڃڻ جو ارادو ڪيو. سبحان الله. ان ڪري جو ان انهيء جڳهه جو صرف صرف ارادو نبي ڪريم رئوف الرحيم شهنشاهه دو عالم نور مجسم شهنشاهه عرب و عجم حسن و حسين جي ناني جي محبت جي سبب ڪيو آ ته اتي رسول الله جون عشق ۽ محبت جون ڳالهيون ٿينديون، ميلاد پڙهائبو، اڄ مان انهيء جڳهه تي ٿو وڃان ته علامه سري سقطيء ان کي مبارڪ ڏئي چيو ته انهيء شخص ڄڻ جنت جي باغن مان هڪڙي باغ جو وڃڻ جو ارادو ڪيو. هاڻي پنهنجي گريبان ۾ جهاتڙي پائي ڏس ته تون هاڻي ڪير آن؟ ٿورو ڳالهايو ڇو نه ٿا؟ الله رب العالمين توهان کي خوش رکندو، توهان کي آباد رکندو، باقي وري جيڪي نبي سائين جي ميلاد ۾. خرچ ٿا ڪن. اهو حضرت خواجه حسن بصريء جو قول مبارڪ ٻڌو، اهو تابعي آ. تابعي انهيء کي چئبو آ جنهن رسول الله جي اصحابن کي ڏٺو هجي. نبيء کي نه ڏٺئون، نبيء جي اصحابن کي ڏٺئون. اهو ويجهڙو وقت آ. واهه جو انهيء قول مبارڪ لکيو آ. چوي ٿو ته لو ڪان لي مثل جبل احد ذهبا فانفقته علي قراءة مولد النبي صلي الله عليه وسلم. خواجه حسن بصري ٿو فرمائي ته جيڪڏهن جيڪڏهن مان وٽ احد جبل جيڏو سون هجي ته سڀ مان نبي سائين جو ميلاد ڪري ڇڏيان. سبحان الله سبحان الله سبحان الله. اهو عقيدو رکو. ڇا ته بيان ڪري ويو ته جيڪڏهن مون وٽ احد جبل جيڏو سون هجي ته مان سمورو نبيء سائين جي ميلاد ۾ خرچ ڪري ڇڏيان. پوء ڀٽائيء ٻه شعر تحفي ۾ موڪليس. سبحان الله. هڪڙو اهو شعر موڪليائينس ته ماڻهو گهرن مال، آء سڀ ڏينهن گهران سپرين، دنيا تنهن دوست تاء، فدا ڪريان في الحال، ڪيو نام نهال مون کي محبوبن جي. سبحان الله. ٻئي شعر ۾ چئي ٿو لطيف سرڪار ته اديون يار پنهل لئه مون ته محب آهيان ماندي نڪي پاڻ آئي آ نه خبر ڪنهن آندي مون کي ديدار کپي دلبر جو نه سون کپي چاندي تنهن پنهل جي پيراندي مون نماڻيء نصيب ٿئي. سبحان الله سبحان الله. وري حضرت علامه احمد بن محمد قسطلاني وڏو معتبر ۽ مضبوط محدث آ ۽ صحيح بخاريء جو شارح به آ. ارشاد الساري، شرح صحيح بخاري، اهو انهيء جوان جو لکيل آ. تون ميدان ڪندين ته اسان انهن بزرگن جا، محدثن جا، فقيهن جا قول تنهنجي آڏو سند سان پيش ڪنداسين، پر تون ڪنهن به بزرگ جو، محدث جو، فقيه جو، مفسر جو، رسول الله جي عرس ۾ ميلاد ۾ انهيء جي نفيء ۾ هڪڙو دليل به پيش نه ڪري سگهندين. ۽ اسان سنت جماعت وارا نبي سائين جو ميلاد قرآن مان به ثابت ڪري چڪا آهيون، حديثن مان به واضح ڪري چڪا آهيون. سون سالن کان وٺي ڪري ميلاد ٿيندو پيو اچي اڄ تائين ته ڪامياب نه ٿيو آ باقي اڳتي وري ڪهڙا ڦاڙها ماريندو. نعره رسالت نعره رسالت نعره تحقيق نعره حيدري نعره پير. سرڪار جي آمد، سهڻي جي آمد. هاڻي انهيء جوان فرمايو، فرحم الله امرأ اتخذ ليالي شهر مولده المبارڪ اعيادا. علامه احمد قسطلاني ٿو فرمائي ته الله تعالي. انهن ٻانهن تي رحم فرمائي. جنهن ميلاد جي بابرڪت مهيني جي راتين کي عيدون بڻايون. ٻيو ڀلا اڃا ڇا چوي؟ هن وقت انهيء بزرگ جي دعا قبول آ ته جيڪي نبيء جي ميلاد ۾ آيا، خوش ٿيا ته الله اهڙن ٻانهن جي مٿو رحم فرمائي. هن وقت توهان الله جي رحمت واري سائي ۾ ويٺا آهيو. فرحم الله امرأ اتخذ ليالي شهر مولده المبارڪ اعيادا. الله تعالي انهن ٻانهن جي مٿو رحم فرمائي جن ميلاد جي بابرڪت مهيني جي راتين کي عيدون بڻايون، عيدون هڪ عيد نه. وهابين کي واهه جو مغز ٽوڙ جواب ڏئي ڇڏيائين. کلي ۽ ماڻهن کي واعظن ۾ ٻڌائيندا آهن ته بابا عيدون ته هن ڪل اسلام ۾ ٻه. عيد الفطر، عيد الاضحيٰ. هنن بريلوين وري ٽين عيد الائي ڪاڏانهن واندي آ؟ ٽينء جا پٽ ٽي نه. هن محدث چيو ته الله تعاليٰ انهن ٻانهن تي رحم فرمائي جن ميلاد جي بابرڪت مهيني جي راتين کي عيدون بڻايون. عيدون بڻايون عيدون ۽ انهيء کان بعد ۾ وري نبيء جو فرمان ٻڌو، حسن حسين جي نالي فرمايو ته ان هذا يوم عيد جعله الله للمسلمين هي ڏينهن، هي ڏينهن جمعو، هي ڏينهن جمعو مسلمانن جي لاء عيد جو ڏينهن آهي جو الله رب العالمين انهيء جمعي کي مسلمانن جي لاء عيد جو ڏينهن بڻايو آهي. سبحان الله سبحان الله. هاڻي جي جمعو عيد جو ڏهاڙو آهي. ته پوء 48 ته اهي عيدون ٿيون. سال ۾ 48 جمعا آهن. سبحان الله ها سائين ها. ٿورو ڳالهايو. سبحان الله. اهي گهڻيون عيدون ٿيون؟ 48. ٻه عيدون، عيد الفطر، عيد الاضحيٰ، 50، 50، 50. وري نبي سائينء فرمايو ته نائين ذوالحج عرفات جو ميدان اهو به مسلمانن جي لاء عيد جو ڏينهن آهي. گهڻا ٿيا؟ 51 عيدون اهي ٿيون. وري مولا علي سائينء فرمايو نهج البلاغت ۾ ته ڪل يوم لا يعصي الله. فيه العبد فهو عيد له علي سائينء فرمايو ته هر اهو ڏينهن جنهن ۾ ٻانهو خدا جي نافرماني نه ڪري اهو ڏينهن ان جي لاء عيد جو ڏينهن آهي. عيد جو ڏينهن. سبحان الله 52 سائين پورا ٿي ويا سبحان الله. هر اهو ڏينهن جنهن ۾ ٻانهو الله جي نافرماني نه ڪري ته اهو ڏينهن انهي جي لاء عيد جو ڏينهن آهي. عليء جا مريدو! ڏيو حوالو. اهڙو ڏينهن ڪو ثابت ڪندؤ جنهن ۾ توهان الله جي نافرماني نه ڪئي هجي؟ جيڪڏهن اهڙا ڏينهن اسان کي ملندا ته سنت جماعت جي عاشقن ۽ عارفن ۾ ملندا. مواعظ دائوديه، ڇاپو ڏاڍو سٺو اٿس. هن کي پڙهندي ته تيستائين چپ ڪري نه ويهندي جيستائين سڄو ڪتاب نه پڙهين. ڇو ته هن ۾ هر موضوع جو واعظ آ. الله سائين طاقت همٿ ڏيو وٺندؤ. پاڻ به پڙهو پنهنجي ٻچڙن کي به پڙهايو دوستن کي گفٽ ڪري به ڏئي سگهو ٿا. هاڻي پوڻا 3 بجا ٿي ويا. منزل مقصود تي ته اسان پارو ماڻهو پهچي ڪونه سگهندو. بس آيت پڙهي ۽ اکيون ٻوٽي بيهندا آهيون، ڇو ته هاڻي شگر جي ڪري ويسر به ٿي پئي آ، پوء دماغ تي ڏاڍو زور لڳائڻو پوندو آ ته متان ڪا ڳالهه وسري نه وڃي. پوء حافظ کي به ڀرسان ويهاريندو آهيان، جيڪڏهن ڪا ڳالهه رهجي ويندي آ ته پوء مان کي سس پس ڪري ٻڌائيندو آ ته پوء وري مان اتو ڳالهه کي کڻندو هان. الحمدلله هن سال اڄ ڪجهه جماعت اسان جي واعظ ۾ جهڪي آ. پوء هاڻي شايد يا ته اسان جي انهن کي تقرير نه وڻندي هوندي. بس هو مولود ٻڌي ۽ پٻن تي زور ڏيندا آهن. پوء اهو پنهنجو رشتو آ هڪڙو توهان جو، دوستيء جو، مٽيء جو، مائٽيء جو. ۽ اسان بند کان لٿاسين ته ماڻهو موٽيا پيا وڃن موٽر سائيڪل تي. مان ته هنن کي سڃاڻان. پر يار اهي ڀت کائي موٽيا ٿا وڃن ۽ پاڻ کي دير ٿي وئي آ الائي ڇا ٿيو. بهرحال اهي به ڪي ڏينهن هيا ته اهو اندر حال سڄو ڀريل کچا کچ هوندو هو. اڄ هتي به ڪاٿي ڪاٿي پوک ڇٽڙي ٿا ڏسون. بهرحال پاڻ کي هزارن جي ضرورت ناهي حبدارن جي ضرورت آهي. مان توهان جي لاء گواهي ٿو ڏيان ته توهان بيشڪ عشق ۽ محبت سان ويهي ڪري محبوبن ڪريمن جو شان ٻڌو اٿم، خدا ڪندو ته اهو ٻڌڻ دنيا ۾ به توهان کي ڪم ايندو، قبر قيامت ۾ به توهان کي ڪم ايندو. الله منهنجو چوڻ توهان جو ٻڌڻ قبول فرمائي. وآخر دعوانا ان الحمدلله رب العالمين. هاڻي سڄڻ اٿي اذان تون چئو، وري پوء ڪنهن دشمن کي مصلي تي بيهار ته نماز پڙهون. ربنا آمين آمين جماعت سڳوري آمين. العليم وتب علينا انک انت التواب الرحيم رحم ڪر اپني نه آئيني ڪرم ڪو ڀول جا هم تجھي ڀولي هين ليڪن تو نه هم ڪو ڀول جا خلق ڪي راندي هوئي دنيا ڪي ٺڪرائي آمين آمين آئي هين اب تيري در پر هاٿ ڦيلائي هوئي خوار هين بدڪار هين ڊوبي هوئي ذلت ۾ هين ڪش ڀي هين ليڪن مولا تيري محبوب ڪي امت ۾ هين. آمين. اسان جي برادرم محترم عاشق رسول. آمين آمين. چئبو انهيء کي جنهن کي آمين خبر نه هجي سا آمين آمين. الله سائين تون هن پنهنجي ٻانهڙي جي سر بخت جو خير فرمائجانء. هنن جي مال ۾ رزق ۾ ٻچڙن ۾ رحمتون برڪتون فرمائجانء. آمين. ۽ هنن جي پوين کي به اها هدايت نصيب فرمائجانء ته پنهنجي بابي سائينء جي ڀليء رسم کي مستحب ۽ سهڻي ڪم کي مديني واري سائينء جي ذڪر کي عام ڪرڻ جي لاء انهيء سنت کي جاري ۽ ساري ڪن منهنجا مهربان ڪريم رب. آمين. موت ڪنهن بخشرايو ڪونهي الله وڏا ڏينهن ڏيس محبوب جي ميلاد ڪرڻ واري کي الله رب العالمين وڏي ڄمار عطا فرمائيندو آهي ڇو ته رب العالمين جي حبيب جي خوشي ٿو ڪري الله به انهي ۾ خوش هوندو آهي. توهان ساريء جماعت جي دلين جا نيڪ مقاصد شريعت مطابق مديني واري سائين جي صدقي الله تعالي قبول فرمائي. بيمارن کي شفا ملي، قرضدارن جا قرض معاف ٿين، هر مصيبت زده کي الله رب العالمين آساني فرمائي. رب العالمين پنهنجي محبوب جي صدقي ۾ اوليون به سوليون بڻائي. منهنجا مهربان ڪريم رب اسان جي ڪوتاهين ڏي نه ڏس. اسان جا گناهه معاف فرماء. اسان کي جنهن رستي تي هلايو ٿي، پنهنجي محبوب جي انهيء غلاميء ۾ اسان جي ڳچيء ۾ ڳٽ پئجي چڪو آ، مرندي گهڙيء تائين اهو نه نڪري. شيطان جي شر کئون، حاسدن جي حسد کئون اسان کي امان و پناهه ۾ رکجانء. هنن ڪکڙن کي آباد فرمائجانء، هنن ويڙهن کي آباد. آباد فرمائجانء. زمينن آسمانن جون مصيبتون مشڪلاتون معاف فرمائجانء. انهن کي ٻنهي جهانن جون ڀلايون نصيب فرمائجانء. ببرڪت ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل علي سيدنا ومولانا محمد النبي الامي وعلي آله واصحابه اجمعين لا اله الا الله محمد رسول الله.